فاطمة بنت رسول الله. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: فاطمة بضعة مني، من أغضبها فقد أغضبني، ومن أغضبني فقد أغضب الله. وحسينا. فاطمة هي البتول وهي الكوثر وهي الزهراء، تسمى بفاطمة، وسمت بهذا الاسم لأن الله فطمها من النار هي ومحبينها. رب العالمين فطمها أو قطعها أو ما يدخلها النار هي وكل من شخص يحبها. من الأيام رادت خديجة أن تولد فاطمة عليه السلام في مكة المكرمة، فكانت وحدها وما حد يقدر يساعدها، فأرسل الله عز وجل 4 نساء، وهذه النساء طويلات. أول وحدة هي آسيا مرت فرعون اللي آمنت بالله، والثانية هي